عباس خان گرمانی، تساں ٹھیک ہو، سیٹ ہو؟ اللہ دا احسان ہے، کرم ہے سائیں۔ یار، تیکوں بڑیاں بڑیاں سوہݨیاں سوہݨیاں نظماں یاد ہن، تے اڄ میکوں او نظم سݨا جیڑھی مولا امام حسین علیہ السلام دی شان دے وچ شاعر پڑھدے ہن۔ بسم اللہ۔ اے سائیں قربان کلاچی صاحب دا کلام ہے۔ اوں لکھے، کائنات دا خالق ݙیکھ ذرا، تیݙے فلک تے اڄ زردی کیوں ہے؟ جھل دھرتی کوں تھڑکار کنے، اسمان دے منہ تے رت کیوں ہے؟ واہ واہ۔ کیوں ملک عبادت چھوڑ ڳئے، کھس کھس تر تر یت بت کیوں ہے؟ واہ واہ۔ اڳیں دین دا مل گھدئی طائف وچ، اڄ ٻی قیمت اے وت کیوں ہے؟ تیݙے فلک تے دھاڑیں نکل ویسن، شہزاد تے ݙیکھ ستم تھیندے۔ ہک لحظہ جنب ݙینہہ لہݨ تیݙے، تیݙے عرش تے اڄ ماتم تھیندے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اچھا، او ݙوجھی نظم ہی آ۔ اپݨا زوار صاحب جیڑھا کجھ۔ ہاں، ہاں، زوار صاحب۔ اوں پتر کوں آکھے ونڄ لکھوا ہوں، نوکر لوک ہوا گھن ڳئے۔ ہاں، ہاں۔ موں فرض زبانی آکھیا ہیسی آ، کاغذ پنسل چا گھن ڳئے۔ واہ واہ۔ کر ثابت کہیں تاریخ دے وچ، لکھواوݨ آئے لکھوا گھن ڳئے۔ جے منگدا بے شک گھن ویندا، جئیں منگیا نہیں او کیا گھن ڳئے۔ غمخوار علی او داتا ہے، ہر وقت سخی دی ݙیکھ ݙیندے۔ کہیں خاص غلام کوں لکھ ݙیندن، ایویں جہیں کہیں کوں نہیں لکھ ݙیندے۔ واہ واہ، واہ واہ۔ چلو، بسم اللہ۔ خانہ کعبے دا اپݨا خدا ہے پیا، دل دے کعبے کوں اپݨا خدا ڳول ݙے۔ واہ واہ۔ من دے مندر دے بت بھن بھکا سٹ پریں، سوچ کوں سچا حاجت روا ڳول ݙے۔ واہ واہ، واہ واہ۔ زندگی دے کیتے عرش دا علم پڑھ، اپݨے محشر کوں مشکل کشا ڳول ݙے۔ زندہ باد۔ عقل بیمار ہئی تاں میݙی ڳالھ من، ایکوں ناد علی دی دوا ڳول ݙے۔ واہ واہ۔ ذکر ہے زباں تے یا علی، یا علی۔ واہ واہ۔ وت عاقبت دی تیکوں کہیں فکر ہے، جیڑھا کعبے توں تھی آئے، اوں کنوں پچھ، ایندا کعبے اندر وی بڑا ذکر ہے۔ واہ بھئی واہ، واہ۔ ایہو شعر سݨامی۔ حیاتی او حشر کیتن۔ حیاتی او حشر کیتن، حشر دی ڳالھ بھل ڳئی ہے۔ خداوندا ساݙے کولوں ٻیا برداشت نہیں تھیندی۔ کلتھوں کر کٹھے ٹکڑے ٻیٹھی ہک ماء پٹیندی ہئی، میکوں آہدن ایہے چا ونڄ، مکمل لاش نہیں تھیندی۔ ہائے، ہائے۔